علیکم گلیں چاروک و گوشداروکاں، ہر کجائیں، ہر ہند و دمگائیں، وش و جوڑ و سلامت باتیں۔ وشیانی جمر شمے سرا ساحل و ساچاں باتاں۔ گلیں چاروک و گوشداروکاں، ہمے رنگیں دابا مرچی پدا ما وتی چینل چرے توار توکا یک نوکیں نوارے آرتا و موجود کتا۔ آ نوار چو اے وڑا ایں، بلے نوارا شروع کنگا ساری اگاں شما مئے چینل چرے توار توکا نوک اتگیں، گڑا مئے چینلا لائک، شیئر، سبسکرائب بکنیں و اے ویڈیو سرا یک لائکے الما بکنیں۔ بیائیں بندات کنیں مرچیگیں وتی نوارا۔ مئے نوار چو اے وڑا ایں کہ استاد شوکت سفر کہ آئیا وتی ویلیم نمبر 10 یک سربندن پروگرامی ءَ استاد آئی نام داتگ ءَ زہیرانی لولی او شنگ و تالان کتگ ءَ بی ایم سی پروڈکشن ءَ۔ نوں بیائیں گپ جنیں کہ آئی ءِ سوت کجام بیتگ ءُ آئی ءِ شاعر کجام کجام اَں۔ سوت ایں گوات وہدے تئی بوا بیاری، شاعر بوتا میر عمر میر۔ دگہ یک سوتے اللہ ترا بیاری، مولا ترا بیاری، شاعر بوتا بہار علی گوہر۔ دگہ یک شعرے پاکیں مہرے بدل، شاعر بوتا انور صاحب خان۔ دگہ یک شعرے دل منی دلا منی کجا برے، بیا منی دلبر بیا، شاعر بوتا مجیب مجاہد۔ و دگہ یک شعرے ناز گوں نازاں ایر کفانیں، شاعر بوتا عبداللہ عابد۔ دگہ یک شعرے اللہ ترا بیاری زہیرانی لولی ہردم، شاعر بوتا ساجد نور۔ دگہ یک شعرے تئی شلیں مچاچو چم، شاعر بوتا امجد رحیم احمد۔ دگہ یک شعرے تئی من مہر و وفایاں پسنی تئی یاد کایاں، شاعر پدا بوتا بہار علی گوہر۔ و تاوان کتا سنگار میوزک گوادر ءَ۔ سنگار میوزک گوادر ءَ و پیشکش بوتا ابراہیم خان بلوچستان میوزک سینٹر تربت۔ گلیں چاروک و گوشداروکاں، اشت استاد شوکت سفر، انی ہدامرزی شوکت سفر کہ آئی ءَ وتی ویلیم نمبر 10 یک سربندن پروگرامی ءَ کہ آئی ءِ نام ءَ زہیرانی لولی شنگ و تالان کتگ ءَ بی ایم سی پروڈکشن ءَ۔ اے وڑیں نوار چارگ ءِ واسطہ مئے چینل چرے توار ءَ لائک، شیئر، سبسکرائب بکنیں، پہ گھنٹی بٹن ءَ الما بجنیں، پہ ٹائم بسرا شمارا اے وڑیں ویڈیو دست کپی۔ ہر کجائیں، ہر ہند و دمگائیں، سلامت باتیں۔